السلام عليكم ورحمة الله وبركاته. مرحبا بكم في سلسلة الحوارات الأردية، وهذا حوار ثامن من حوارات أردية، وهو حوار حول الدعوة والتبلیغ ومعناه في الأردية دعوة و تبلیغ کے متعلق مکالمہ. وكما تعلمون أنتم أن اللغة الأردية قد تنتشر في العالم بسبب الدعوة، ورأيت أن كثيرا من العرب يأتون إلى باكستان وإلى الهند يخرجون في سبيل الله، ولكن يواجهون المشاكل للدعوة للمتكلمين بالأردية. فأنا بدأت تعليم الحوارات حول الدعوة والتبلیغ، وأرجو الله تبارك وتعالى أن يستفيد الناس منه ويكون أجرا لي وذخرا لي في الدنيا والآخرة. فحوار حول الدعوة والتبلیغ معناه دعوت و تبلیغ کے متعلق مکالمہ. عمر: السلام علیکم. سعد: وعلیکم السلام. عمر: کیا آپ کا تبلیغ میں وقت لگا ہے؟ کیا هذا للسؤال من حروف الاستفهام، وقد ذكرت حروف الاستفهام تماما في مقطع انما شاهدتم شاهدوا ذاك المقطع. وقت لگنا معناه الخروج فی سبیل اللہ، فی سبیل اللہ معناه تبلیغ میں او اللہ کے راستے میں. فكيف نقول هل خرجت للدعوة لوقت ما في الأردية؟ فنقول أي نسأل أحدا عن الخروج في سبيل الله فنقول کیا آپ کا تبلیغ میں وقت لگا ہے؟ معناه هل خرجت للدعوة لوقت ما. الثاني سعد: ہاں حرف الایجاب معناه نعم. میں نے پچھلے سال 4 مہینے لگائے تھے یعنی خرجت. وخرج معناه في الأردية نکلنا، ولكن لگانا نکلنا تقریبا معنى واحد في هذا المقام. ونعبر في الأردية هذا المعنى بهذه الجملة. میں نے پچھلے سال 4 مہینے لگائے تھے. 4 مہینے معناه 4 شهور. كتبت خطأ أصلح الآن ل4 أشهر. 4 أشهر معنى لی 4 مہینے. پچھلے سال معناه فی السنة الماضیہ. ماضیہ معناه گزشتہ پچھلا. میں نے لگائے تھے میں صیغۃ المتکلم معناه فی العربیہ خرجت. میں نے پچھلے سال 4 مہینے لگائے تھے. عمر: میرے بھی 4 مہینے لگے ہوئے ہیں یعنی خرجت فی الماضی میرے یعنی لی. وبی معناه ایضا و 4 مہینے کما ذکرت 4 شہور. میرے بھی 4 مہینے لگے ہوئے ہیں یعنی قد سبق لی الخروج ایضا ل4 شہور. سعد: ماشاء اللہ اللہ قبول فرمائے. میں معناه تقبل اللہ خروجک، تقبل اللہ جہودک. اللہ آپ کی محنت کو قبول فرمائے او اللہ آپ کی قربانیوں کو قبول فرمائے. تضحیاتک. عمر: اب کیا ارادہ ہے؟ اب معناه الان کیا ارادہ ہے؟ ما ارادتک. کیا معناه ما و ارادہ یعنی ارادہ. معناه ما ارادتک فی المستقبل، ما برنامجک المستقبلی. سعد: انشاءاللہ اگلے سال معناه السنة الآتیہ. لم اکتب الان فی السنة الآتیہ. اگلے سال فی السنة الآتیہ. بیرون ملک معناه خارج البلد. جاؤں گا معناه اخرج او اسافر. سعد: انشاءاللہ اگلے سال بیرون ملک جاؤں گا. انشاءاللہ اسافر الى خارج البلد فی السنة الآتیہ ای للدعوة. عمر: اللہ آپ کا نکلنا آسان فرمائے. آسان فرمانا و آسان کرنا. و آسان فرمانا معناه یسر. اللہ آسان فرمائے یعنی یسر اللہ. آپ کا نکلنا، آپ معناه انت و نکلنا معناه خروج. یسر اللہ لک الخروج معناه اللہ آپ کا نکلنا آسان فرمائے. ہمیں بھی دعاؤں میں یاد رکھنا معناه اذکر ہمیں یعنی نہ، و دعاؤں میں فی دعواتک بھی معناه ایضا. فالمعنى ادع لنا ایضا فی دعواتک. سعد: اللہ آپ کو بھی اپنے راستے میں قبول فرمائے. فعل. وذكرت في مقاطع سابقة أن في الأردية يأتي الفعل في آخر الجملة خلاف العربية، فإن في العربية يأتي الفعل في بداية الجملة. فقبول فرمانا معناه قبل الله، تقبل الله ووفقك الله. اللہ قبول فرمائے ای وفقك اللہ بھی معناه ایضا. و آپ معناه کا. و اپنے راستے میں ای فی سبیلی. وفقك الله أيضا للخروج في سبيله. وإن شاء الله لا أوقف هذه السلسلة بل أستمر بهذه الحوارات الأردية حول الدعوة لكي تستفيدون أنتم ويكون ذخرا لي في الآخرة. جزاكم الله. شكرا لكم على مشاهدة المقطع، والرجاء منكم دعم القناة بالاشتراك والإعجاب والتعليق والنشر. جزاكم الله خيرا.